بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، نبشتہ کار سید ہاشمی، در 11۔ یک زمستانی شپے ءَ نازک ءَ واب دیست کہ ماہل ءِ پت اتک ءُ جامی گوانک جت ءُ چہ واب ءَ پاد کت۔ ہر دو سر ءُ رندی ءَ دیم پہ تیاب ءَ شتنت۔ ماہل ءِ پت ءَ گوں نازک ءَ گپ نہ جت، بلے نازک آ دوئینانی رند ءَ کپت ءُ گوانکے جت۔ جامی ءَ چک جت، بلے ماہل ءِ پت ءَ آئی ءِ دست گپت ءُ وتی نیمگ ءَ ژپت ءُ ہر دوئیں گوشئے زاناں دریا ءَ مان دیان ءَ گار بوتنت۔ واب ءِ تہا نازک ءَ کوکار کت۔ ماہل ءِ پت، پیرل ءِ پت۔ چہ نازک ءِ کوکار ءَ جامی چہ واب ءَ گڑت ءُ نازک ہم چہ واب ءَ آگاہ بوت۔ نازک ءَ گوں آگاہ بیگ ءَ جامی گلائیش کت۔ جامی ءَ سما کپت کہ نازک چو زندگیں ماہیگ ءَ درہگ ءَ انت۔ دستی مان ترینت، بگل ءَ ئے گپت ءُ گوں دومی دست ءَ آئی ءِ زنوکی گپت ءُ دیمی چست کت ءُ گوشتی، نازک، نازک، چے بیتگ ترا؟ باریں چو درہگ ءُ لرزگ ءَ ئے؟ کمبا بلکیں وابے دیستگ۔ نازک ءَ وتی سر سرینت ءُ وتی ہر دوئیں دستی جامی ءِ جیگ بند ءَ داتنت ءُ اکگ ءُ اکارگ ءَ لگت۔ گوشئے زاناں کہ دیر انت پہ دلاپی گریوگ ءَ بوتگ۔ جامی ءَ گلائیش کت ءُ پہ ساڑینگ ءَ گوشت، نازک، تو کمبا کدی مزن بئے؟ تو زاناں چکی ئے کہ وابے گندئے گڑئے ءُ گریوئے؟ نازک ءَ لوٹت کہ آئی ءَ بگوشیت کہ سکیں بدیں وابے دیستگی، بلے پدا وتی دل ءَ گوشتی کہ اگاں بگوشانی بلکیں دل ءَ بزیریت کہ منی دل انگت ہم گوں ماہل ءِ پت ءَ انت ءُ من آئی ءَ دوست نہ داراں۔ پدا دومی ترس اش انت کہ اے واب ءَ پہ وت بدیں پالے بکنت کہ اے بدپالی ءَ ہم بلکیں منی نیت ءُ مراد ءُ واہگ بزانت۔ نازک ہمے گڑ ءُ منجا ات کہ جانشوے ءَ ناہدا گوانک جت۔ نازک جامی ءِ بگل ءَ گپت ءُ ہر دوئیں چہ تہت ءِ سرا ایر کپتنت۔ یک برے پدا آئی ءَ نازک تسلا دات، بلے نازک حیران ات ءُ اوشتاتگ ات ءُ نزانتی کہ چے بکنت۔ جامی وتی چرنیاں پر کنگ ءَ ات ءُ نازک ءَ ماہل ءِ ٹپر برابر پر دات۔ پیرل ءِ چادر ہم برابر کت ءُ جامی ءَ نہاری ءِ سندی زرت ءُ اوشتات کہ ماں اے بے ترک ءُ تواریں زمستانی شپ ءَ بے کہ گوات ءِ ترند کشگ ءِ توار ءَ دگہ ہچ اشکنگ نہ بیتگ ات۔ اداروکے جامی ءَ چرنی پر کتنت، دستی شہارت کہ نہاری ءِ سند ءَ چہ نازک ءِ دستاں بزیریت، بلے نازک ءَ گوں ہر دوئیں دستاں سند وتی دل ءِ پشت ءَ داشتگ ات۔ جامی ءَ سند دست جت، بلے گوشئے زاناں نازک نہ دنت ئے۔ جامی ءَ بچکندت ءُ گوشت، ترا گوہرا کشتگ، سندا منا دئے، برو نپادا پر دئے ءُ بوپس کہ سارتی ترا مجنت۔ کمبا وابے گندئے چش گڑئے کہ پہ وت نیائے۔ جامی ءَ چوش گوشت ءُ سندی زرت ءُ لوگ ءِ دپی تکا دات ءُ گوں درآیگا گوشتی، لوگ ءِ دپا بگر کہ چکاں گوہر کن۔ نازک ءَ اے گپ ہم اشکت کہ جانشواں گوشت کہ مرچی سک سارت انت ءُ گواتے ءَ سر کتگ۔ نازک ءَ اے گپ ہم اشکت کہ جانشواں گوشت کہ مرچی سک سارت انت ءُ گواتے ءَ سر کتگ۔ اگاں مرچی زرا نہ رویں، شرتریں۔ اشانی گپ ءَ جامی زار گپت ءُ گوشتی، ناہدا شما ات کہ من؟ آ کسے ءَ کہ آیگی نہ انت، گڑا ہچبر مئیت۔ زاناں منا وتی ساہ دوست نہ انت؟ چشیں گوات ہر شپ کشیت۔ زمستان ءَ بے گوات ءُ گورم ءُ ہور ءَ بیت۔ جانشو بے توار بوتنت۔ جامی پدا لوگ ءَ پترت۔ نازک ءَ گوشتی کہ آئی ءِ گداں بشودیت کہ باندا شپ آدینگ ءِ شپ انت۔ ملا سبیل ءِ بچ ءِ انیاں روگی انت۔ نازک ءَ آئی ءِ دست گپت ءُ میزان میزان ءَ گوشت، پیرل ءِ پت، جانشو چے گوشنت؟ دگہ چے گوشنت؟ گوشنت کہ گوات انت ءُ سارت انت، زرا نہ رویں۔ اشانی دل ءَ من و جٹ ءُ کورے آں۔ اے ہم منا ناہدائی ءُ دریا وردی سوج دئینت۔ نازک ءِ دل ءَ درکگے جت ءُ گوشتی، اچے گڑا مرو ات۔ تو جنینے ئے، ترا پیار، تو جنینے ئے، ترا میار پر نیست، بلے آ مردین انت و چش گوشنت۔ اے آیانی جان دزی و ٹپری انت کہ وام کنگ و ورگ اش ہیل کتگ۔ تو وت بگوش، دنیگا زمستان ءَ بے گوات و ہور و شرتگ ءَ بیت؟ گوں ہمے گپاں جامی چہ لوگ ءَ در اتک۔ نازک بت ءَ بت اوشتاتگ و حیران ات کہ چے بگوشیت و چے بکنت۔ ترانگ ءَ کپت کہ لوگ ءِ دپ پچ انت۔ دروازگے گپت و وتی تحت ءِ سرا دراج بوت کہ بوپسیت۔ بلے گوستگیں ترانگاں ماں آئی ءِ زرد ءَ مان شانت۔ چہ ماہل ءِ پت ءِ سیر ءَ بگر داں کہ آئی ءِ بیگواہی ءَ درستیں گپ و ندارگ آئی ءِ دیم ءَ مان تران بوتنت۔ گوں ہمے ترانگاں وتی انشپیگیں واب ءِ تحتالا کپت و یک اناگہ چو گنوک ءَ جبیرگی جت و درک ءَ دیم پہ تیاب ءَ شت۔ بلے جامی ءِ راچن ءِ جاگہ است ات۔ نازک ءَ پہ بے سمائی یک گوانکے ہم جت، بلے پدا سمائی کپت کہ شری نہ کرت۔ و پدا کسے کہ پہ کارے ءَ روت، آئی ءِ پشت ءَ گوانک جنگ ہم مردم ءَ پال کنت۔ حیرانی کتگ ات کہ چے بکنت۔ چمی برے گوں زمستانی سیاہیں آزمان ءَ و برے گوں جہاں اوگاریں دریا ءَ اتنت کہ گوشئے زاناں پہ نوکیں بد و بیرانیانی پرداچگ ءَ چن و لانچ ءَ ات۔ آئی ءَ سما نیست ات کہ یک پیما آ دیم پہ تیاب ءَ روان ات، تانکہ اناگہ ءَ پرشتگیں گورمے ءِ تلانیں ترونگلیں آپ گوں آئی ءِ پاداں دل پہ دل بوت و نازک پہ وتی آورت۔ دمانی ہمدا اوشتات کہ چہ آپ ءِ رواہ ءَ آئی ءِ پادانی چاگرد ءَ زمین کل بیان بوت و یک برے پادانی چیرا ریکی ڈومپگ بوتنت و پدا آپ ءَ ڈرینتنت کہ دانکہ مچاں آئی ءِ پاد کلا بوتنت۔ وتی پاد چہ کلا در کتنت، دیمی پہ میتگ ءَ ترینت و میزان میزان ءَ راہ گپت۔ سریگ ءِ ہر دوئیں لمب ہر دوئیں دستانی مچان اتنت و پہ دنتانی انچوش گپتگ ات کہ تو گوشئے کہ درستیں بیراں چہ سریگ ءَ گپت۔ نی ارسی ہم داشت نہ کتنت و یک برے پدا چکی پہ دریا ءَ ترینت و اوشتات و آہستہ آہستہ گوں گریتگیں چم و پر ارسیں گٹے ءَ گوں گریوگ ءَ ہوار گوشان ات۔ منی سر ءِ ہوش چوش شتگ ات کہ من وتی واب ہم آئی ءَ نہ گوشت۔ پدا گوشئے زاناں آ گوں ماہل ءِ پت ءَ دیم پہ دیم انت و گوں آئی ءَ گپا انت۔ ماہل ءِ پت، جامی ءَ مبر۔ تو وت و شت ئے و جامی ءَ ہم برئے؟ زاناں ترا وش نہ بیت کہ منی و تئی چک ءِ سرا ساہیلے است؟ بلے من زاناں کہ ترا وش نہ بیت۔ ماہل ءِ پت، من جامی زرتگ کہ تئی سنگت و دوست بیتگ۔ اگاں ترا اے کار وش نہ بیتگ، گڑا منی گٹا بگر، منا بکش، منا بکش کہ پیرل ءِ پتا میارے نہ زرتگ۔ اناں، اناں، پیرل ءِ پت تئی سنگت انت۔ من۔ دگہ رندے پدا گوں وت دلگوش بوت۔ سریگی وتی گٹ ءَ لوپ کت و سر درا دیمی پہ آزمان ءَ چست کت و پہ گریوگ و زاری گوشتی، یا ہدا، پہ من بزگ بکن، بزگ بکن، بزگ بکن۔ دیر یک کچکے ءَ الاست۔ نازک ءَ چہ ترس ءَ وت ءَ نز آورت و پدا ترت کہ لوگ ءَ بروت کہ گوات ءِ سارت و ترندیں شہماتے ءَ آئی ءِ دیم گوشئے زاناں پر ترینت۔ نی آئی ءَ سما کپت کہ سک سارت انت۔ گوں اے سما ءَ گوشئے زاناں یکپارگی سارتی آئی ءِ دل ءِ تہا پترت و چکانی ترانگ ءَ کپت۔ گوہر ءَ درہینان ءَ وت ءَ پہ لوگ ءَ رسینت۔ ماہل و پیرل ہر دو واب اتنت، بلے نازک ءَ واب نیاتک۔ چہ روچ ءِ ٹک ءَ پیسر گوات ترت۔ واکائی ءَ چنڈینگ بنگیج کت۔ دریا پٹا پٹا و سر و چیر ات، تانکہ بیگاہ ءَ سرجمیں یدار و راچن پہ تیاب ءَ سر بوتنت۔ بلے ابید چہ چار راچن و یک یدارے ءَ کہ چہ آہاں یکے جامی ئیگ ات۔ بزاں ماہل ءِ پت ءَ جامی چہ نازک ءَ پہ بنکی پلت۔ ہسٹری میکر بلوچی۔